روز بخیر بینندگان عزیز. امروز 28 مارت و این سرخطی رویدادهاست در رادیوی آزادی. در این نشر برنامه درباره کشته شدن باز یک زندانی تاجیک در جنگ ضد اوکراین، تنقید سازمان عفو بین الملل از تاجیکستان برای سرکوب اعتراضگران در بدخشان و حبس ژورنالیستان، بازداشت مرد در دوشنبه برای لطوکوب همسرش و ترکیش مرگ طلبانه در نزد وزارت کارهای خارجه افغانستان خبر می‌دهیم. سازمان عفو بین الملل یا امنیستی اینترنشنال در گزارش سالانه خود تاجیکستان را کشوری نامیده است که 30 سال باز از جانب یک خانواده اداره شده حقوق انسان در آن پیوسته نقض می شود. این سازمان در گزارشش تاجیکستان را برای سرکوب اعتراضگران در ولایت مختار کوهستان بدخشان، حبس و تعقیب فعالان و ژورنالیستان، راه دادن شکنجه در بازداشتگاه‌ها و اخراج پناهجویان افغانستانی به وطنشان تنقید کرده است. با گفته این سازمان ماه می سال 2022 مقامات تاجیک زیر نام عملیات ضد تروریستی اعتراض اقلیت‌های پامیری را سرکوب کردند. در این عملیات بیش از 30 نفر کشته شد و بیشتر از 200 کس بازداشت شدند. سازمان گفته است که در حادثه‌های بدخشان از قتل‌های خودسرانه نیز خبر رسید، ولی این خبرها مستقلانه تحقیق نشدند. مقامات تاجیکستان بارها گفتند که در ولایت مختار کوهستان بدخشان گروه‌های جنایتی را که ضد نظامیان سلاح برداشته بودند بی‌ضرر کردند. عفو بین الملل نوشته است که سال گذشته فشار بالای روزنامه‌نگاران افزایش یافت و به طور بی‌سابقه روزنامه‌نگاران را بازداشت و زندانی کردند. در گزارش از حمله افراد ناشناس به مولا رجب یوسفی خبرنگار رادیوی آزادی و انوشیروان عارفوف خبرنگار نستایش ورمیا یاد کردند. موقع تاجیکستان به این خلاصه‌های سازمان عفو بین الملل معلوم نیست. در ترکیش مرگ طلبانه در نزدیکی وزارت کارهای خارجه افغانستان در کابل 6 نفر کشته شدند. ترکیش روز دوشنبه رخ داد و بنا به گزارش شبکه تلویزیونی الجزیره این ترکیش را مرگ طلبی انجام داد که قصد داشت وارد بینای وزارت شود. پاسبان‌ها پیش راهش را گرفتند، اما او توانست خود را ترک کند. در این حادثه دست کم 6 نفر کشته و چند تن دیگر جراحت برداشتند. خالد زدران سخنگوی پلیس کابل گفته است 3 افسر پلیس و 1 کودک هم زخمی شدند. حمله های تروریستی در مرکز مأموری کابل بیشتر می شوند. ماه انور هم در نزد بینای وزارت کارهای خارجه این کشور ترکیش مرگ طلبانه رخ داد که در پی 20 نفر کشته شد. مسئولیت این حمله را جنگجویان دولت اسلامی برداشت گرفته بودند. ماه دکبر سال 2022 هم گروهی از افراد مسلح مهمانخانه را در کابل که در آن تاجران چینی قرار داشتند تیرباران نمودند و ماه سپتامبر مرگ طلب در نزد بینای سفارت روسیه در کابل خود را ترک کند. مقامات انتظامی در شهر دوشنبه مردی 29 ساله را برای لطوکوب همسرش بازداشت کردند. این مرد که از سوی میلیساهای پایتخت جستجو میشد، روز 24 مارت دستگیر و برای 5 روز به حبس گرفته شده است. بنا به اطلاع ریاست کارهای داخلی شهر دوشنبه، این مرد که ساکن پایتخت است، همسر سابقش را لطوکوب و مجبوراً به ماشین سوار کرده است. نوار این حادثه روز 22 مارت در شبکه‌های اجتماعی نشر شده بود. مقامات گفتند مردی بدرفتار با دیدار فرزند خردسال و تجلیل نوروز به نزد سابق همسرش می رود، اما در وقت سیر و گشت بین آنها مناقشه سر می زند. مردی بازداشت شده به میده و باشی عیبدار شده است. نظری او در رابطه با قضیه دسترس نیست. این بار اول نیست که در دوشنبه لطوکوب همسران از سوی شوهر به شبکه‌های اجتماعی راه یافته و سبب مجازات شدن مردان می شود. جسد یک زندانی دیگری تاجیک را که در جنگ ضد اوکراین کشته شده است به تاجیکستان آوردند. مقامات شهر نورک ولایت ختلان گفتند اسلام سید مرادوف را روز 23 مارت در دهه توتقول جماعت پول سنگین به خاک سپردند. سید مرادوف 48 ساله سال 2005 با جرم قاچاق مواد مخدر در روسیه زندانی شده بود. آخرین تماسش با نزدیکان ماه نوامبر سال 2022 از زندان بوده است. قربان علی سید مرادوف برادر اسلام سید مرادوف گفت که درباره به اوکراین رفتن برادرش خبر نداشت. از محبوس کشته شده تاجیک 3 فرزند تاکنون نامی بیش از 20 زندانی کشته شده تاجیک در جنگ ضد اوکراین رسانه‌ای شده است. در یک هفته اخیر در تاجیکستان نرخ بعضی از مواد غذایی از جمله تخم و شکر بالا رفته است. نرخ تخم در بازارهای کشور حالا از 1.5 تا 2 سومانی است.
бино ба ҳисоботи барномаи озуқаи созмони милал пиёз ва сабзӣ ҳам дар қиёс бо ҳафтаи гузашта 3 то 11% гарон шудааст. Сабаб ҳам кам шудани миқдори захираи онҳо дар амборҳо будааст. Додситони кулли Тоҷикистон ахиран гуфт дар ин робита 60 парвандаи ҷиноӣ боз шудааст алайҳи соҳибкорон. Додситони ҳамчунин гуфтааст ки 121 нафар шахсони масъулро ҳам дар робита ба қоидашиканиҳо дар бозор муҷозот кардаанд. имрӯз дар ахбори озодӣ дар ин бора як гузорише дорем ки бо ҳам мебинем. баъди ҳамлаи Русия ба Украина даҳҳо мансабдори собиқи рус ва соҳибкорон шаҳрвандии Қирғизистонро гирифтаанд. Дар ин бора нашрияи The Moscow Times бо истинод ба як фармони президенти Қирғизистон Содир Ҷаборов хабар додааст, ки соли гузашта имзо шуда буд. Ба навиштаи ин расона бо амри ахири президенти Қирғизистон оид ба қабул ба шаҳрвандӣ 50 сокини Москав ва ҳамин теъдод аз шаҳру ноҳияҳои дигари Русия шаҳрвандии Қирғизистонро қабул кардаанд. намояндагони созмони Transparency International дар Русия гуфтанд, дар дарёфти шиносномаи қирғизӣ ҳолатҳои ришваситонӣ мушоҳида шудааст. ба андешаи онҳо элитаи Русия шаҳрвандии Қирғизистонро чун як восита барои роҳ ёфтан ба кишварҳои дигари дунё истифода мебаранд. ва бинандаи азиз, дар ин қисмати барнома аз қурби асъори хориҷӣ дар Тоҷикистон мегӯем. имрӯз 28 март Бонки миллӣ 1000 рублро 142 сомонӣ муқаррар кардааст. нархи $1 10 сомониву 91 дирам ва 1 евро 11 сомониву 75 дирам аст. қурби асъор дар бонкҳои тиҷоратӣ ва саррофхонаҳо метавонад каме фарқ кунад. ташаккур аз шумо барои ҳамроҳӣ.